هر یک عالمی که در او عمل نباشد، حضرت گفتن این علم داشتن، این عالم بودن بیهوده است. یعنی آن شرف و آن مرتبه را که آدمی علمدار دارد، عالم دارد، این آدم ندارد. چگونه ای که عزیزان خدا میگن از من بگوی عالم تفسیر گوی را، در علم عمل نکنی نادان مفسری. اگر چند تفسیر برای مردم، اگر قرآن هم که تفسیر کنی لیکن عمل نباشد، گفتن من شما را نادان مفسر میگم، شما مفسری نادان هستید. علمی که برادران عزیز در او عمل نمی شده است، این عزیز خدا چی میگد؟ میگد این بیهوده است. الله مهربانم برادران عزیز بسیار یک وعید سختم دارد. میگد اعوذ بالله من الشیطان الرجیم لما تقولون ما لا تفعلون کبر مقتا عند الله ان تقولوا ما لا تفعلون. الله مهربان میگد چرا میدانید، چرا میفهمید، چرا میگویید ولی خود عمل نمیکنید؟ چرا؟ الله مهربان بسیار این چرای الله مهربان از روی غضب برادر عزیز. این مورد حساب وقتی قرار میتد، برای چی؟ دارای علم بودی، دارای فهمش بودی، مقصد از این علم برخوردار، چرا عمل نکردی؟ بعد خداوند میگه کبر مقتا عند الله ان تقولوا ما لا تفعلون. برای آن کسانی که دانستند، میفهمیدند، دانششون ذخیره علمی داشتند لیکن نکردن، الله گفت ما برای اینها عذاب الهیده داریم، عذابهای دردناک داریم. از این لحاظ بسیار حال عالم برادران عزیز بسیار مشکل است. این علم بله اگر به شرطی گفتی حضرت مولوی که علم را بر تن زنی ماری بود، علم را بر دل زنی یاری بود. اگر علم بر دل زده شود او یاره، یعنی با دل زدنش به معنای که با علم عمل کردن، خدمت کردن. یکی علمی که برای تن باشد، علمی که فقط با او چطور کنی، فقط مقصد بالای آب و عزت، فقط به خاطر علم دغدغه، دبدبه و دیگر، این گفت این علم برای تو مار می شود. یعنی این علم برادر عزیز اگر چند یک مدت با او تو هر کاری که خواستی کردی، ولی من بعدش برای تو بسیار خاری میاره. از این لحاظ بود که پیامبر نازنین گفتن لا تزول قدم عبد حتی یسأل عن علمی فیما فعل فی. روز قیامت خداوند عالم میپرسد با علم چی کردی؟ بسیار برادران عزیز کار مشکله، بسیار کار مشکله. زیرا ما در حدیث ها خوندیم که یک عالم اگر یک مسئله را میپرسند وای خودش احتیاط میکنه یا برای مردم مقصد همون جواب سوال نمیگه، گفتن الجم یوم القیامه باللجام من نار. این گونه عالم الله مهربان روز قیامت در دهنش لجام میزند از لجام های آتشین. که برای چی؟ مقصد این مردم به تو احتیاج داشتن، مقصد خودت توفیق نداشتی، خودت غیرت نداشتی، چرا برای مردم سوال و جوابی نکردی تا اونا آگاهی پیدا کنن؟ لیکن اگر عالمی که در دنیا با عمل باشد برادران عزیز، چه عزتی هست، چه خیری هست. حتی ما در حدیث ها خوندیم که 3 نفری هست که
نامه اعمالشون اگرچه در درون قبرم که باشد نامه اعمالش خدا نمیپوشد. تصور کنید که وقتی آدم مرد نامه اعمالش پوشیده میشه. یعنی گندگی کردی خوبی کردی روز قیامت حاصلش میگیری، لیکن سه آدم نامه اعمالش پوشیده نمیشید است. تصور کنید شاده است اگر چیخش در درون قبره یک تیمون کی است او علم ینتفع بی، عالمی که مردم از علمش منفعت بردن، عالمی که علمش به گوش مردم رسانید، عالمی که مقصد در بین مردم از دین از شریعت صحبت کرد، در دستکشون همه آنچه که بود سپارید و خودش خانه قبر رفت. این عالم میگه من نامه اعمالش نمیپوشم تا وقت اینهایی که گوش کردن شنیدن لذت بردن اینها پایبند گفته های او که هستند از ثوابی برابری که این ثواب بگیرد این خیلی ثواب هم در نامه اعمال او رفته است. روین انشاءالله برای آن کسانیش که یعنی کردن خیر و نیکی و خدمت اینها با درجه و مقام یابند. ولی جناب حیثمی در کتابش میارد که روز قیامت میگد نزد در جنت دا میگد یکی عالم، یکی مجاهد، یکی سخی، یکی حاجی، 4 کس نزد در جنت میان. میگد اینها میگه هر کدومش حرکت میکرد که من پیش درام، زیرا مقصد یک جایی هست که حرکت همینه که تیزتر درام از منظره و از نوش و از آنچه که الله برای ما آماده کرده است مقصد من بهره بردارم. لیکن در اینجا بحث شون میشود عالی میگه من میدونم، حاجی میگه من میدونم، سخی میگه من میدونم، مجاهدش میگه من میدونم. میگه الله مهربان جبرائیل روان میکرده است رو با اینشون قضاوت کن کدام اینها باید پیش بدرویم. وقتی میاد پیش مجاهد میگه چی میخواهی؟ میگه که من به خاطر دین و فرزند نگفتم، زن نگفتم، دنیا نگفتم، من برای دفاع دین خب میدان برآمدم و جان در راه تو سپاریدم، میخوام اول جنت درایم. همین مقام او یا همین مکافات او یا همین درجه را و تو علم نداری که از کجا فهمیدی؟ من از عالم ها فهمیدم. از عالم که فهمیده باشی عالم احترام که آداب که عالم پیش بدرال. حاجی هم همچنان من مبلغ های زیاد صرف کردم، من زحمت های زیاد کشیدم. الله مهربان شما در عوض حج گفتین جنت بیتون، از کی فهمیدی که در عوض حج جنته؟ خب کی شما را تا راه تا اندازه راه که چند هزار پرتافتی و رفتی گرد یک خانه کعبه را طواف کردی؟ البته دستوری عالما بود. عالما پیش بگذار آداب در کجای؟ سخی هم همچنان الله مهربان همین چی مبلغ دادی اکثر اینها را من در راه تو صرف کردگیم. اگه بشارت های خودت برای سخی که داخل شدن از کی فهمیدی؟ از عالم فهمیدی. برادر از عالم ببینید اینجا چه عجیب گپیه. عالم هم میارن در پیش میمونن، سخی را میمونن، مجاهد را میمونن، حاجی را میمونن. الله میگه عالم مرحمت شما داخل جنت شوی. عالم میگه که الله مهربان حقیقتا اگر چندی که داخل شدن جای من حق من هم باشد، لیکن من با کمک همین آدمای سخی با کمک همین آدمای سخی مقصد خدمت کردم، درس خواندم، کتاب خریدم و هر چیز پیشروی کردم و دستگیری هم کردم. الله مهربان خواهشم همینه که اول سخی داره. ببین اگرچه نزد دروازه جنت هم برای عالم چقدر مقام مرتبه است که حق اول در آمدن تو داری. ما در حدیث مسلم خواندیم که مردم سیلا همین دویده چهل در همه کاروز خودمون سراستیماییم، این سمالیات دام افطوبوس دام کجایدم می دوی که مقصد برام جامعه بگیرم. در همون جنت هم میگه دعوت می شود. عالم ها هم می دوان میگه نزد ملائکه پیش راهشو میگیرن و جناب داملا اینجا بیت شما اینو بون در آمدن بگیرن، شما همراه شهدا
ҳамроҳи пайамбаро мардума шафоат кунем. шуморо худои меҳрубон ин мақоме додааст ки ҳар нафареро ки мехоҳем, ҳар дӯсте ки дорем, шумо агар ишора кунем, аллои меҳрубон ба дасти шумо онҳоро вориди ҷаннат мекунад. шумо ин мақом дорем, шумо ин мартаба дорем. лекин афсӯс, бародарони азиз ва гиромӣ, ки моҳо ин мақому ин мартабаро дар хок мезанем, дар замин мезанем. азизои худо мегӯянд назаре ба сӯи худ кун ки ту ҷон дилрабоӣ, мафикан ба хок худро ки ту аз баланд ҷоӣ. ту аз баланд ҷоӣ. ҳеҷ вақти мақоми баланд та мақсад айдаст нате. аз ин лиҳоз бародарони азиз ва гиромӣ, хуш ба ҳоли олимоне ки ин қадар назди Аллоҳи меҳрубон бин хушхариданд, ин қадар эҳтиром доранд. неки вой ба ҳоли он илму он олиме ки бо илмуш бародарони азиз ва гиромӣ мақсад хизмат намекунад ё хизмат карда наметонад, ё ягон дарди дигар ё ягон сабаби дигаре дорад. илме ки агар бародари азиз беамал мешудааст, фоида надоштааст, беҳуда будааст. ду, ҳазрат гуфтааст, тақвое ки дар зоҳират бошад дар ботинат набошад, инам гуфтааст беҳуда аст. ин аслан дар ҳозират дунёи мо бисёре бародарон. ман маломат намекунам, ман мазаммат, ман ба худо намехоҳам дар ҳамин баромадон ба касе мақсад ягон нуқтаи сахтеро бугум. зеро Аллоҳи меҳрубон воизоро мегӯяд удъу иля сабили раббика билҳикмати валмавъизати лҳасана. мардума фақат ба сухани хуб, мулоим, нек даъват кунем. воиз ҳақ надорад ки як одама эрод бигирад, як одама камбуча бигӯяд. зеро ки пайғамбари нозанин мегуфт ман сатара муслиман сатараҳу ллоҳу явмал қияма. аслан бояд мо айби муъмина бупӯшем, айби муъмина ошкор накунем. аз ино мега касеро айбша пӯшониди, худо айбҳота рӯзи қиёмат мепӯшад. ҳатто мега ман ғассала майитан факатама айбаҳу ғафара аллоҳу лаҳу 40 марратан. бародарои азиз, як мурдаро мега мешӯӣ. пайғамбар мега як мурдаро шӯстӣ, диди дар бадани ҳамун баъзе камбудиҳо дидӣ. агар ҳамун камбудиҳоро мега ба берун ба касе нагуфтӣ, Аллоҳи меҳрубон ба хотире ки сири ҳамин мурдара, айби ҳамин мурдара ту пӯшониди, 40 бор гаштаву гашта мебахшад. 40 бор мегардаву мегарда мебахшад, барое ки ту айби як бародари мусалмон та пӯшониди, ба касе нагуфтӣ. вақте мурдара ин хел мо эҳтиром мегузорем, ин қад савоб бигирем, ин зиндаҳоеро ки мо агар эҳтиром кунем, ин зиндаҳоеро ки агар айбҳошона пӯшем, ин зиндаҳоеро ки мо як камбуди як каса бинем, дар тамоми ҷо чакчак зада мегардем. ҳоло он ки ира пӯшонидани як айби мурда 40 бор мавриди мағфират пеши Аллоҳи меҳрубон қарор мегирем. ҳазор ганҷи ибодат, ҳазор хони карам. бародаро, хони бобои мусоро бинем. агар мега ҳазорҳо ҳамин хел дастархон кунем, ҳазор ганҷи ибодат, ҳазор хони карам, ҳазор тоати шабҳо, ҳазор бедорӣ, ҳазор хилвати сол, ҳазор рӯзаи моҳ, қабули ҳақ нашавад гар дили биозорӣ. ин қабули ҳақ намешавад агар шумо дилеро озод кунед. бо ҳазор хилвати солтон, бо ҳазор шаб зиндадоритон, бо ҳазор рӯзаҳои моҳтон қабули ҳақ нашавад гар диле биозорӣ. худо раҳмат кунад азизои худоро. ҳама маънои ҳадисам ба худо. ман дар рости ҳозир 10 ҳадистон мегум ба худо, ба ровиёш, ба санадош мегум. то шайх Саъдӣ мегуфт саг бар он одам шараф дорад. боз дар ҳамҷоя бид бародаро бид ҳам қаики той кушро як кас агар бигӯяд саг чанд қа малол мешин. не ки шайх Саъдӣ ки доказат мекунад,
های دوی همین فاکتورش که میاره خیلی میگوی گپی مردک درست میگه سگ بر اون آدم شرف داره سگ بر بعضی آدمو میگه بالاتره چلی بالاتر سگ بر اون آدم شرف دارد که دل دوستان بیازارد این سخن را حقیقت باید تا معانی به دل فرود آید آدمی با تو دست در مطعوم آدمی با تو دست در مطعوم سگ ز بیرون آستان محروم حیف باشد سگ وفا دارد آدمی دشمنی روا دارد حضرت میگه سگ در بیرونه برادرایی که با تو اذیتت میتن آزارت میتن در یک طبق نان میخوره قطید پس مانده اتنا سگ میخوره پس مانده هر شما رو سگ خورد حیف باشد میگه همون پس مانده خور که سگای حیف باشد سگ وفا دارد آدمی دشمنی روا دارد اینه که این دست رو در دستت میزنم در یک طبق خورده سه ایسو میگرده آزارت میتن برادرای از گفت سری چی میرفت تقوایی که در ظاهر هست در باطن نیست ظاهرا میبینی اگه ما ملامت نکنیم ظاهرا میبینی همه سنتی های لیکن در قلب دیگر چیزه ما برادرای عزیز باز میگم به خدا ما از عمره و برادران نیستم که کسی را اشاره کنم فقط در تجربه حیاتی دیدیم که از ملاشم از حاجیشم از شیخشم از کدامش که نباشه بسیار کارهایی گذشت که حتی بسیاری مردم دیگر باورشونم اعتقادشونم بگین یا باورم کرده دیگر نمیتونم از این لحاظ این عزیز خدا ربی میگه تقوی در ظاهر باشد در باطن نه این تقوا بیهوده است برای همین صوفی علیار مسلک المتقی داره بسیار گپکای شیرین داره بسیار گپکای خوب داره میگه که دست در صبح زبان در یاد دل در انجام دنیوی فریاد آدمای زمان میگه عجیبه دستکش تسبیح هم که سبحان الله سبحان الله میگه که در درون دل میگه فریاد دنیا های دست در صبح زبان در یاد دل در انجام دنیوی فریاد و چی میگن ظاهر را خود حلقه پوشی ها ظاهر شما میبینی کیف میکنی حکم میگویی را بینی ظاهر را خود حلقه پوشی ها باطن خود مکر و فریبی ها عزیزا دیدن کی میگن باطن خود مکر و فریبی ها بعد اخیر در غضبناک میشه و بعد قلم با سخترک میچکا مینویسه این چه طاعت چه بندگی باشد مردنت به که زندگی باشد حیف بر تو آری مؤمن حیف بر تو که در ظاهر مردم فریب میکنی و باطنی تو دیگر چیزا میگه حیف بر تو میگه دویم برادر عزیز ظاهرت اگر تقوا و باطنت قبول ندارد میگه این تقوات هم چی هست؟ بیهوده های سه مالداری که سخی نیست این مالداری هم بیهوده هست میگن خدا داد الله رسانید برادر عزیز اگر روی انصاف نظر کنیم خب زمانی بود که ولی بچه ها حکایه میکنن ما در همین رسیا گشتیم بچه ها به یک چیزای رسیدن خدا از این زیادتشون ما هم دویم دو آگوی همی هستیم الله مهربان چقدر پیشرفت کنن میگه بابای حاجی حاضر به خدای مهربان قسم در خانه اگه بگیم به حسابای خودشون 600,000 دلار زندگی میکنن پیشترین ماشین در تای پورشه درآمدش الله مهربان خودش میدونه چقدر زیاد باشد خیلی قاری قطیمونه که با خداشون میان میگن ما میگیم خداوند از این زیاد تون بده خب لیکن میگه که من وقتی آمده بودم همین قسومی میافتم که فقط و فقط مقصد بر همون این قره خمیر هم بپزن سوزما میکنن همون را خریده میتونستم دیگر هیچی را نی الله را به چی مقام ها رسانید به چی درجه ها رسانید اگر یک بارک ما همون روزا را پیشی رومون بیاریم
بزرگی الله را بیاریم که این خدا را ببین ما را ای کدام مقصد حالت به کدام حالت آورد. اگر اینجا اندک انصاف باشه انشاءالله به امر خدا در صرف کردن مالی که الله داده است ما به خدای مهربان هیچ ترس و همی نداریم. من یک قصه تان میکنم میگذارم دیگر در زمانهای رسول اکرم صلی الله علیه و سلم مهمان آمد نزد پیامبر، خواست که خانه پیامبر در مهمان شود با حضرت یک لحظه که صحبت کنه و ای صحبت پیغمبر نازنین برخوردار شود. ای دور آمد با حضرت گفت ما مهمان شماییم. گفت بسیار خوش آمدی. در حال برادر گفت که یک خانه مرا گذر کرد. حضرت تو زمان یا 3 یا 4 زنش در نکاش بود. گفت یک خانه ما بگذر کدامش تیار است که من مقصد برده همین مهمان در خانم جا کنم. یک زمان پس آمد و پیش حضرت گفت حضرت گفت یگان خانه تیار نیست. در خانه بغیر آب هیچ نداری. میگه وقتی این سخن گفت نزدش یک جوان مرد دیگه ایستادگی بود. گفت حضرت نمیشه که مهمان من مهمانداری کنم. این جوان مرد با از پیامبر در فقیرتر بود. گفت نمیشه که من مهمانداری کنم. گفت بسیار نیک میشود برای که خیلی خانه آماده نبوده است، تیار نبوده است. میگه وقتی این مهمان بردش مهمان خانه برد. برادرای عزیز اکو غیرت ها را ببینید، جوان مردی ها را ببینید. خانه برد زنش گفت زنه گفت مهمانی پیامبر است. خانه پیامبر هیچی نداشت. خانه خودمان آوردیم. یگان چیزی داری؟ گفت مرده آخی خاکی پای پیامبر شم. یکی همین یک مشتک گفت همین نان شوریدگی دارم. این دو تکوده گفت داد گفت ایستن گرسنه حاضر با همه را تیارش کرده بودم. خیلی مرده یک کار دیگه بکنیم. حاضر من را میبرم در پیشی خودت قطعی مهمان میمونم. خانه تاریک خب کودک کار یک کاری میکنم از میخوانم. همه را در پیشه که مهمان بمون برکشته بشی. همین من که شما که کشتم تو فقط همین دست درست کردم بگی و بگذار مهمان بخورش. همچنان میگه کرد مهمان خوردش. سحر میگه وقتی که مهمان دستش گرفت مسجد رفت. حضرت میگه همین که دهنش شد ای تبسم که حتی میگه دندانش همش دیدیم. گفت الله مهربان از مهمانداری بسیار خوشنود شد. ای مهمانداری تو الله مهربان خوشنود شد. چه عجیب مهمان نوازی کردی. این کاری را تو کردی مقصد در عقل هر کس راست می آید. لیکن بین برادرای عزیز با یک مشتک خب چی غیرتایی داشتن، چی امکانیتایی داشتن. من امروز هم گفتم که اگر مالدارهای ما دست فقیرها و بیچارهای ما را بگیرن برادرای عزیز شاید که صفی اینقدر فقیر بیچارها در ما زیاد نمیشه. حتی همین زکات چونتیان از خدا امید است که مقصد بسیاری همین تنقیص یا از بین رفتنش ممکن هست. شیخ سعدی میگفت پریشان کن امروز ای گنجی نجوست. ای مردکی که امروز همش در دست خودتای، کلیچ هم در دستای، کاچ هم در دستای، همش در دست خودتای. پریشان کن امروز ای گنجی نجوست که فردا کلیدش نه در دست توست. زیرا فردا میگیرنش. فردا وقتی دراز کشیدی و خب عرقای پیشانی ریختن گرفت و غمرات سکرات موت که اگر بالات هجوم کرد دیگر آلی و خود دیگر طرف همو بالای همو کاد دا و بالای همو مال و ملک دا مردم نظر داره. دیگر پروای مردن تعم ندارن. پریشان کن امروز ای گنجی نجوست که فردا کلیدش نه در دست توست. بینه برکفی دست هرچی هست که فردا بدندان گزی پشتی دست. فردا پشتی دست میگزی فایدت نمیکنه. عزیزی خدا میگه نفر پیش پیامبر آمد گفت ای حضرت گفت من از صدقه پرسید بزرگترین صدقه کدام صدقه است؟ حضرت گفتن که انت صدقه و انت صحیح شحیح تعمل الغنا و تخشى الفقر ولا تمهل حتى اذا بلغت الحلقوم قلت لفلان كذا ولفلان كذا
ала вақт канали фулони пайғамбар гуфтанд бузургтарин садақаро ҳазрат габза о ҷавонмардо буданд гуфт ҳамон садақае ки вақте ки ту мебурорӣ метӣ камкамак паст фарод мегирад ки як маблағи рафт вале хеле намеозма агар дар кисам бародаро агар 5000 боша амҷа 50 сум бутум кишму намепарад яки 2.5 ташаббуб ророн алака як такон мета 50% рафт мақсад ҳазрат мега анами хел садақа ку ҳамин хел садақа ку ки шайъи ларзаи шайтонай метарса ӯ тарсонда буд ӯ метарса аз ин эҳсони ту аз хайри ту баъд пайғамбар гуфт наез муҳлат наги ки ҷон дар иҷа омаду баъд бугӯ иҷа биёр бигира фалонира барбите иша фалония бите баъд пайғамбар чун ала вақт калали фалони ту мурдан бигияй фалонӣ мешава дига ин дига ҷои ҷавонмардид нест ҳолате ки дар болош будӣ ҳукмрон будӣ ҳамаш давода буд ҳамаш мисол солиму сиҳат буд унҷа буд инҷаш дига ҷои ноумедияй инҷаш дига инсон аз фалонӣ мешавад сеюм бародаро чӣ мегӯяд мегӯяд ки агар сахие ки молдоре ки сахӣ набошад ин пулдорӣ беҳудаай 4 умре ки дар ӯ ибодат набошад ин умрам беҳуда аст умре ки ибодат надорад бародари азиз ин умрам чи аст беҳудаай яъне умр бояд дохилаш бародари азиз чӣ дошта бошад ибодат дошта бошад азизои худо мегӯянд умр он ки сарф гардад дар ҳузури зикри ӯ мо мегӯям ҳамон умреро мешиносем ки бо ӯ якҷоя бошад дар роҳи ӯ боша мо ҳамон умр мегим умр он ки сарф гардад дар ҳузури зикри ӯ ҳайфи умре дар пайи ин нафси кофар бигзарад ҳазор ҳайф бар ҳамон умре ки дунболи як нафси кофарда мегзарад ҳазор ҳайф бар ин умр гуфтанд зиллиҳоз чаҳорум чизе ки бародари азиз ин азизи худо барои мо гуфт умре ки беибодат бошад чӣ будааст беҳуда будааст беҳуда ҳамин умра шумо гузаронидем суҳбата дигар дароз намекунам фақат ба қадри умр расидан дар кор ба қадри вақти умр расидан дар кор як қиссаи дигар ба ёдум омад бо шайх саъдӣ майдакиёша нақл мекунад зи аҳди падар ёд дорам ҳамӣ ки борони раҳмат бар ӯ ҳар даме чӣ бачаҳои хубиам вақте калом шида ай давракои кӯдакишам ёд мекунад оне ки мега отама худо раҳмату мағфират кунад бачакҳои хуб ки тарбия карданд номи оташона мегирад мега отама худо раҳмат кунад ки дар тифлиам лавҳу дафтар харид зибаҳрам яке хотами зар харид як рӯз бозорум бурд мега як лавҳ хариду китобум хариду дафтарум хариду баъд як ангуштари чалаи қимата дид гуфт саъдӣ ҳамякам мехарам ҳамякам дар дастат бигӣ